السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سارے پہ سارے یوٹیوب چینل جگہ دے منڈے تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں تے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ اڄ میں آکھے ویڈیو اپݨے گھر دے اندروں یا گھر دے ٻاہروں یا گھر دے سامݨے کھڑ کے سٹارٹ کرݨی ہے۔ ویڈیو سٹارٹ کریندے پئے، تقریباً ٹائم تھیندا پئے 5، 5:30 the time تھیندا پئے۔ اے سئیں جیویں تہاکوں پتہ ہے میݙا ملویر ہے پیا ذاکر احسن آزاد دستی صاحب، اے ہن میݙے کوں بھئی کل توں ساݙے نال ملتان ڄل، ملتان ونڄݨے تے ولا ویلے منڈے کوں ویسوں تے مجلس پڑھݨی ہے تے توں نال ڄل ساݙے۔ میں نیندر دا کافی زیادہ تھکا ہویا ہاں پیا۔ ولاگ میں اس پر جلدی سٹارٹ کریندا پیاں کہ اگر میں نہ ونڄ سڳدا تاں وت اپݨے میں جان کوں موبائل ݙے چھوڑیساں، اوندے کول اپݨا آئی فون ہے سہی، لیکن او آہدے میں تیݙے نال نہیں ونڄݨا۔ میں آکھیا ٹھیک ہے سر، جیویں تیکوں چنڳا لڳے۔ تاں ولاگ شروع کرنے، کوشش کریساں کہ کل ایندے نال ونڄاں، تہاکوں میں ملتان دا ماحول، ویلے منڈے کوں ڳئے اوندا ماحول، سارا ماحول تہاکوں ہکے ولاگ دے وچ ݙکھا ݙیساں۔ کوشش کریں نال ڄلݨے پئے یار۔ انشاءاللہ، انشاءاللہ۔ باقی اے جیڑھا اتنا سیریس تھی کے اتنا ادب و احترام والے لہجے چ الویندے نا، چپ کر، تیکوں ݙسدا نہیں، انوں ویڈیو بݨدی کھڑی ہے۔ اے جیڑھا الویندے نا، اے صرف ٻائیں دی مجبوری سمجھو تساں۔ نہیں، ہاں، پبلک دے سامݨے نہ پبلک دے سامݨے مجبوری، ݙوجھا ایندی جیڑھی فیلڈ ہے پئی، او ایہو جی ہے پئی، اوندے چ کوئی اے جی بیہودہ ڳالھ یا جیویں کھل مذاق والی ڳالھ اے نہیں کر سڳدا۔ ورنہ اے او بندہ، اے ہر آندے ویندے موٹر سائیکل والے کوں، ہر آندے ویندے ریڑھی والے کوں گپ گپ لئی کھڑے اے ڳالھ کڈھدا ہے۔ نہیں، نہیں، مذاق، او چھوٹے یار، بچپن دے۔ مولا ذاکر ہیں، بڑے اچھے تے بڑے میں کیا کہوں نا؟ احترام والے۔ میں کیا کہوں؟ میں کہ ہݨ جیڑھی ایندی فیلڈ ہے پئی نا، اے کم نہیں کر سڳدا، لیکن جیڑھی ایندی نیچر ہے پئی نا، تاں میں نیچر ݙسیندا پیاں۔ نہیں، نہیں، میں بڑا اچھا، مومنین کوں پتہ ہے، دوستاں ساراں کوں پتہ ہے۔ ایندی ٹک ٹاک تے I D ہے پئی ذاکر احسن آزاد آفیشل۔ جی ہاں، جی ہاں۔ او تے احسن برادرز۔ احسن برادرز۔ او میݙے خود کول چلدی او نویں بݨائی سی احسن برادرز والی، تے او جیڑھی احسن آزاد آفیشل والی، او ایندے سر منیجر کول ہوندی ہے۔ او کوں لیڈ کریندن، اوندے تے کافی زیادہ فیمس ہن پئے بھائی، ہن دے ملین دے وچ ویوز ویندن ماشاءاللہ۔ تے سپورٹ کرݨی ہے، اگر احسن دے کوئی ویور ݙیہدے پن تاں سب سپورٹ کرݨی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی ملویر آکھیا کہ کوئی ٹک ٹاک ویڈیوز وی بݨینے ہیں، جتھاں اساں پہلے کھڑے ہاسے۔ وزٹ کرݨے اپݨے علاقے۔ کش ہوندا ہے۔ تقریباً اتھاں 5 سال بعد میں آندا پیاں۔ اچھا۔ ہاں، تے پتہ ہے ہݨ ذاکر علاقہ چیک کرو، اڳے نا سارے، او سامݨے سارا گھر ہے پئے جتھاں اے بندہ ٹردا آندا پئے، ٹھیک ہے، اوندے پرلا ایں جگہ تے نا سارے۔ ساݙا جیڑھا بچپن ہے پیا، او انہاں جہیں تے گزرا ہے پیا۔ ایویں۔ سارا جیڑھا بچپن آ نا، چھوٹا اتھاں سارے نا سئیں ٹوئے ہوندے ہن، ٹوئے مراد کھݙے ہوندے ہن۔ اے جگہ بڑی جھکی ہے پئی۔ او جتھاں اے بندہ ودے اوندے پروں جیڑھی جاہ ایرے شیرے آئے پن، او جگہ وی جھکی ہوندے۔ اتھاں ساݙا کم کیڑھا ہوندا ہے؟ کم اے ہوندا ہے کہ اس جگہ تے اساں کھڑ کے تے اس جگہ تے ادھے بندے ٻئے کھڑ کے ہک ٻئے کوں نا اساں وٹے چا کے مریندے ہاسے۔ سلام کیتے؟ اچھا، شاید معذرت، معذرت، اساں بھل ڳئے، اساں ݙٹھا نہیں، بعد ہی ݙٹھے۔ تے اساں نا ہک ٻئے کوں نا وٹے چا کے مریندے سے، مطلب بڑی ہی گندی گیم ہوندی ہے۔ میکوں اتھیں خطی دے وچ، خطی دا مطلب تہاکوں پتہ ہے، سرائیکی دی خطی کیا آکھدن، ڳچی، ڳچی دے وچ نا میکوں وٹا ٹھا کر کے لڳا۔ یار، ہݨ ویور تیݙے آکھسن، اے جیہاں ڳالھیں کریندے کھڑے، تیݙا بچپن تہاکوں اپݨا یاد ݙیویندے کھڑے ہاں۔ ہݨ تاں خیر، الحمدللہ، تیݙے سامݨے آ پیا۔ ہݨ جگہ وی تھوڑی جی چینج تھی ڳئی ہے۔ اے سامݨے تہاکوں میں زوم کر کے ݙکھاواں۔ اے خجیاں ہن پیاں، اے کھڑیاں ہن۔ خجیاں دا مراد، خجیاں دا مطلب تہاکوں پتہ ہے خجیاں کش ہوندی ہے، جیندے اتے پنڈ تھیندی ہے، جیکوں تساں کھجور آہدے وے۔ بچپن بچپن ہوندا ہے۔ او بچپن دی تاں اپݨی چس ہے۔ میݙا سارا بچپن اپݨے نانکا دے گھر گزرا ہے۔ اپݨی نانی نال میݙا تے ایندا ٻہوں زیادہ۔ ادھے ویورز آکھن احسن تیݙا حال ہے اوویں بچپن ودا ہے۔ خیر، 5 سال پچھے جیڑھا بچپن ہے، اوندی اپݨی چس ہے۔ اوندی اپݨی چس ہے۔ اے سئیں چدھاں دا وݙا پلیئر ہوندا ہئی، ٹھیک ہے۔ خدا دا نام۔ چدھاں دا مطلب پتہ ہے، کنچے آہدے وے۔ اچھا، جتنے ویور ݙیہدے پئے وے یا میݙے چاہوݨ والے ویورز، دوست احباب ݙیہدے پئے وے، اے 5 سال پراݨیاں ڳالھیں ہن، ہݨ دیاں ڳالھیں نہیں۔ ہاں، ساریاں ڳالھیں مطلب ہݨ دیاں ڳالھیں سمجھائے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، اے چدھے نا بڑے شوق دا کھیݙدا ہئی، اے والا بوتلاں بھر رکھدا ہئی چدھیاں دیاں۔ میں ایندے کول منگا نا، میکوں ایݙا سے چدھا کھیݙݨ دا ݙا نہیں آندا۔ اے کھیݙدا ہئی ٻیٹھی۔ ہݨ ٻیٹھی تے کھڑی دا تہاکوں کیا میں مطلب سمجھاواں؟ کھڑی دا مطلب جیڑھے انگل کھڑی کر کے نشانہ مارنا۔ تے ٻیٹھی دا مطلب بندے ہتھ کوں تلے رکھ کے نا زمین دے اتے نشانہ مارنا چدھے کوں۔ اے بوتلاں بھر رکھدا ہئی، اے اڳاں وچیندا ہئی۔ ہک وقت میں ایندے نال چدھے چا گھندا ہم۔ اے کہیں لے تنور وچ لکا رکھدا ہئی، کہیں لے اے داݨے والے ڈرم وچ لکا رکھدا ہئی، کہیں لے اے ماء دے سوݨی وچ لکا رکھدا ہئی۔ مطلب یار بڑا ہی اچھا ساݙا بچپن گزرا ہے، یادگار بچپن گزرا ہے۔ میموریز جیڑھیاں ہوندیاں نا، او انسان دے مائنڈ دے وچ ہمیشہ واسطے سیو تھی ویندے، لیکن او وقت جیڑھا گزرا وقت ہوندا نا، او کݙاہیں واپس نہیں آندا۔ تے اچھا ویورز، میں کوں جیڑھا مشورہ اڳے ݙو ترائے دفعہ ݙتا، میں کہ یار جیڑھا اے اڄ کل دے ویورز ہن نا، انہاں کوں اے سارا ماحول زیادہ سوہݨا لڳدا ہے۔ ٹھیک ہے نا؟ اے بݨیندا اتوں زیادہ لاہور دیاں اتوں ولاگ شلاگ، کیونکہ ہوندا اتوں ہی ہے پیا۔ تساں اپݨا مشورہ لازمی ݙیسو کہ تہاکوں کیویں ولاگ بھانے نیندے، کیڑھی شے وچ بھاندی ہے۔ یار، کیونکہ اوں زیادہ جیسا دیس ویسا بھیس۔ میری ڳالھ ہے، میں تاں بھئی اے علاقہ صحیح ہے پیا ولاگ علاقہ ہے سوہݨا، یقین کرو میرے جیڑھے ویورشپ ہے نا، اگر میں لوکیشن اپݨے اتھوں سٹی دی لینا تے اتھوں دا ولاگ میرا بݨایا ہووے تاں اوندے تے ٻہوں زیادہ ویوز آندے ہن بنسبت لاہور دے۔ لاہور دے وچ کافی زیادہ ولاگرز ہن پئے، کافی زیادہ یوٹیوبرز ہن پئے، ان لمیٹڈ ہن پئے، جیڑھا لاہور ایکسپلور کریندے، وزٹ کریندے، ݙکھیندے وی ہن۔ تے ایجھے علاقے نال گھٹ ودھ بندے ݙکھیندے۔ مطلب جے توݨی تہاݙی دید ویندی پئی، ݙیکھو نظر، دید مطلب نظر، تہاکوں ہریالی ہی ہریالی نظر آسی۔ ایں سائیڈ تے ݙیکھ گھنو۔ ساݙے علاقے نال کوئی علاقہ نہیں رلدا، یقین کر، بھاویں توں تاں لاہور اتوں ماحول ݙیکھ آیا ہوسیں۔ ہاں۔ اتوں دے علاقے دی اپݨی ہک چس ہے پئی۔ ایویں نہیں۔ چل اچھا، ہݨ ویڈیو شیڈیو بݨا گھنوں، ولا نویں جیڑھی ہوسی سچویشن شیئر کر ݙیسوں۔ اڄ راتی ولا صحبت دا پروگرام ہے پیا، او کیویں بݨے، او ولا اپݨے سنگتیاں نال مل کے تہاکوں ݙسینے۔ اچھا جی، اے کھڑے ہیں اساں اپݨے، مطلب اپݨی دکان دے نال، جتھاں ساݙی دکان ہے، تے اوندے سامݨے اتھاں پہلے سمو دی آڑت ہوندی ہے، تے ہݨ او اتھوں کش ہوندا ہے، کوئی لفظ ہوندا ہے، تجارت کر ڳئے، اس جگہ تجارت کر ڳئے۔ تے اس جگہ تے ماموں شعیب ہوݨی، ماموں شعیب دے بہنوئی ہوݨی، بھرا ہوݨی بݨائے خان drink corner, Khan food point and drink corner, ہر شے، H and every thing, samosa, chicken samosa, burger, shawarma, pakora, پیزا، دودھ، دہی، ہر شے چاہے توݨی وی لبھدی۔ تہاکوں وزٹ کروا ݙینے ہیں، آپ وی وزٹ کرینے ہیں، جیسی جیسی ہوندی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ فرسٹ آف آل، ٻہوں ٻہوں مبارک ہووے۔ خیر مبارک۔ تے اللہ پاک تہاݙے رزق کی برکت پاوے۔ کش بݨیندے کھڑے وے؟ چاچو، چپس بݨیندے کھڑے ہیں۔ چپس بݨدی پئی ہے، ماشاءاللہ۔ جی۔ گرما گرم۔ اے کمال ٹیسٹ ہے۔ تے ساݙے ٹبے دستیاں وال دے وچ پہلے واری اے کم تھیندا پیا۔ ایویں ہے؟ انشاءاللہ۔ ساݙی پوری وستی دے وچ اڄ توں پہلے نہ برگر دا، نہ شاورمے دا، نہ پیزے دا، نہ کہیں کم کیتا ہے تے نہ تھی ہے، تے نہ میرے کوں لڳدا انہاں توں علاوہ کوئی ٻیا کر سڳدا ہے۔ ضرور۔ ایویں ہے؟ ایویں ہے۔ تے اے ہر شے رات کوں ملدی ہے یا ݙینہہ ملدی ہے؟ ݙینہہ رات۔ 24 گھنٹے سروس ہے۔ اچھا جی، سموسے وغیرہ بݨے پن ماشاءاللہ۔ اے انہاں دا وݙا نائک ہے پیا۔ ماموں، کیا حال ہے؟ ٹھیک، طبیعت سے ٹھیک ہے؟ صحیح، تساں سݨاؤ؟ خیر خیریت ہے؟ ماشاءاللہ، بڑے سوہݨے لڳدے کھڑے ہو تساں۔ ماشاءاللہ۔ ہاں؟ جی۔ والاں جیڑھا کلپ لا کھڑدے وے نا بس، آندے ویندے بندے دا ہاں سݨیندے وے۔ سوری، ہاں ٹھریندے وے۔ اے تاں بات پتہ ہے، کل ٹرینڈ چلا ہوا۔ اچھا، اے کش بݨی پئی ہے؟ اے آلو دی پیٹی۔ سموسیاں واسطے؟ سموسیاں واسطے۔ اچھا، ٻیا کیا کیا ہوندا ہے؟ میرے کول علاوہ جی، ساݙے کول اے اچھا، بوتلاں تھی ڳئیاں۔ اے دودھ، جوس۔ ہاں، ہاں۔ مینیو۔ وعلیکم السلام، وݙا نائک آ ڳئے، ماموں جی، ماموں۔ عید دیاں مبارکاں۔ خیر مبارک، چاند رات مبارک ہو۔ خیر مبارک، حج مبارک ہو۔ حج مبارک، ہاں یار۔ اساں راتی دھاندے والے۔ ٹھیک ہے سنگت، وزٹ سب کر گھدے۔ جی چاچو۔ میں کہ چاچو پرلا ݙکھا، مرچ مسالہ۔ اچھا، اچھا۔ مائنیز تھی ڳیا، کیچپ تھی ڳیا، اے سارے مسالے تھی ڳئے جیڑھے مطلب پیزا، برگر، شورما تے اساں یوز کریں۔ نیشنل دے بڑے وی آئی پی، تہاکوں پتہ ہے نیشنل دی سب توں اچھا برانڈ ہے پیا۔ تے اے سارے وی ݙیہدے پئے وے، سوسز وغیرہ ہن پئے۔ نیشنل، کیا بات۔ کمپنی اچھی۔ یار، بندہ جیڑھا اپݨا نواں سیٹ اپ سٹارٹ کریندے نا، اوندی فرسٹ پرائیورٹی ایہا ہوندی ہے کہ او اچھا توں اچھا سیٹ اپ ݙیوے، اچھا توں اچھا چیز ݙیوے کہ اوندے گاہک آون۔ اے نہیں ہوندا کہ او جیوں جیوں اوندے کول لبھسی ٻہوں ݙتی آسی، ان گاہک نہیں بݨدے، ان گاہک ونڄیندن۔ تے اچھی توں اچھی چیزاں یوز کریندن۔ ہک واری آ کے لازمی ٹیسٹ کرو، اتھوں پیزا کھا کے ݙیکھو، شورما، میں آپ شورما کھادے، بڑا ہی کمال the test ہے پیا۔ کوئی تعریف والی ڳالھ کونی، ہر بندہ پیسے ݙیندا رہندے، تساں او پیسے شہر وی ݙیندے وے، اتھے کھاندے وے، لیکن ہک واری پیسے ݙے کے اتھاں وی تساں کھا کے ݙیکھو، اگر تہاکوں پسند آوے تے تساں کھوائے، نہ آوے تے تہاݙی دل دی ڳالھ ہے۔ نال چاہ وی ہوندی ہے، چاہ ٹبے دستیاں وال تے اے وی پہلے واری تھیندا پئے۔ ہݨ حقیقت وچ ݙسو جو بھئی کپ کتنے دا ہے پیا؟ کپ کتنے دا ہے؟ 150 دا۔ 150 دا۔ 150 دا کپ ہے پیا۔ لازمی پی کے تساں امان میرے اللہ، خیر دے پیسے۔ اے دکان دی لکشمی ہے نا ابو۔ اچھا، اچھا، ہاں جی۔ اچھا۔ ٹھیک ہے سنگت، بعد ملتے ہیں۔ DHA Multan. السلام علیکم بلوچ صاحب، عید دیاں مبارکاں سر۔ خیر مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ خیر خیریت ہے؟ تساں ݙیو۔ الحمدللہ، زبردست۔ ٹھیک ٹھاک ہے۔ تساں ملے ٻیٹھے وے، بلکہ اے ملے ٻیٹھن۔ اساں آئے آں بلوچ کونوں، صرف اساں اتھاں عید ملی ہے تے جیڑھا ساݙا کم ہے پچھوڑ جی، او کم کیتا ہے۔ تے ہݨ ولا اساں ویندے پئے ہیں نیکسٹ جگہ تے، کیڑھی جگہ تے ویندے، اے ساکوں آپ کوں وی حالے نہیں علم کتھاں ویندے پئے ہیں۔ اچھا، انہاں دے گھر دا کافی زیادہ کم شم تھی ڳئے ماشاءاللہ، باقی تھوڑا بڑا جیڑھا رہندا پئے او وی فائنل تھی ویسی۔ تے تساں لک ݙیکھ کے ݙسݨی پئی کیویں لڳدی پئی ہے۔ ہاں بھئی، ہݨ کنتے the plan ہے؟ گھر دا۔ او ݙے یار۔ اوئے کاشی، خیر ہے؟ اڄ کیا چولے لائی ٻیٹھے ہیں؟ شرط ہے پھٹیاں دی۔ کیشے دی شرط لڳی پئی ہے؟ ہاں، میں شرط لڳی ہے کہ 5 منٹ میں دھوپ تے ٻہہ تھیوے۔ اچھا۔ اسد بلوچ بوتل پلے۔ واقعی؟ بوتل آ ڳئی ہے۔ کاشی بھٹی، تیری کیا بات ہے۔ تیں، توں جاڳدا اڄ بس میں سینہ نہ چوڑا کیتی کھڑے۔ اوئے، وی کو میں گھنٹہ مارا تو منہ سے ٹکر لا۔ کاشی بھٹی، عید سیکنڈ ڈے مبارک۔ خیر مبارک جان، تیکوں مبارک جان، توں چولا لہی ٻیٹھا، میں لہا کے آیا تیرے واسطے۔ اے ݙیکھے، اوکے تھی ڳئے ہیں اے۔ اساں اتوں بوچھݨی پاتے ودے، کم چیک کرو۔ کاشی بھٹی، کیاں چولا لہی ٻیٹھا میں؟ استاد، شرط لڳی ہے اسد بلوچ نال۔ ہاں۔ اوں آکھیا استاد، پہلے پیر رنگ رہے، اوں آکھیا 50 منٹ ٻہو چولا لہا کے۔ ہاں۔ او سن موسے سنگ موسے ٹکر لا سو 50 منٹ ٻہݨے ہیں۔ ٹھیک ہے۔ اوں نال اسد بلوچ آکھیا استاد 5 منٹ ٻہہ چولا لہا کے، بنین لہا کے، ہاں۔ تے پھٹے تے ٻہݨے۔ اچھا۔ بوتل پلویساں۔ وت کش جمع کیتی آوی؟ 7 منٹ؟ 7 منٹ ٻہہ ڳئے، ہݨ چولا پا ہݨ لالا بوتل پلویسی تاں موبائل ملسی۔ موبائل اپݨے کول جمع ہے۔ کیونکہ ہݨ بندے تھی ڳئے ڈھیر میری جان۔ ہاں۔ ہݨ بوتل تیکوں وݙی منگاوݨی پوسی۔ ہاں یار، حق بݨدا ہے۔ لوک نہیں گھبراندے یار۔ اچھا۔ ہاں، بھٹی وت منگاؤ۔ بھٹی صاحب، تساں کیا چپ ٻیٹھے وے؟ اساں ݙیہدے ٻیٹھے ہیں، چھوہراں کوں بس۔ نہیں، توں جو ایݙا سمجھدار وݙا بندہ ٻیٹھے ہیں، میری جان کوں کجھ تھی ونڄے، میں کیا کراں وت؟ سستے جو بݨ ونڄن، بندہ کیا آکھے انہاں کوں؟ تہاکوں پتہ ہے، بھٹی پیڑی چ کڈھواوݨ والے نہیں، تیکوں پتہ ہے۔ انہاں کوں بوتل دے پچھوں نہ اپݨی جان قربان کر، بندہ کنتے مرے۔ بھائی جان، اتھاں میری عزت دا سوال ہے پیا، اوں آکھیا تیرا دماغ خراب ہے، اوکوں کون ڳالھ کرے؟ ڳالھ تاں کوئی میکوں کرے یا نا، کاشی بھٹی۔ ہݨ چلا۔ کیش لاواں؟ بوتل چا پلا ہݨ توں۔ کس دی بوتل؟ شرط ہو رہا بڑا بوتل او پلویسی نا۔ واہ، ہک اساں دھپ تے ٻیٹھے رہے ہیں، شرط وی جیتے کھڑے ہیں، ولا اساں اوہی کروں، بوتل اے سب لوں۔ بھائی جان، بوتل منگاؤ تہاݙے پر میں منہ ہی نہیں دھوتا، تیں تے میری حالت دیکھو۔ ٻہو، ٻہو، بوتل آندی پئی ہے، ٻہو۔ شیرو بھائی اوئے۔